خاندان دے جتنے مرحومین دنیا توں قضا کر ڳئے، مالک اللہ انہاں دے درجات بلند فرما، مالک اللہ دادی ملنگ دی زندگی دراز فرما۔ اور جتنے مومن عزادار، میری ماواں بھیݨاں اس مجلس حسینی اچ ہن، مالک اللہ انہاں دے جتنے دلی نیک مقصد ہن اپݨے دربار اچ منظور تے مقبول فرماوے۔ دعا وݙی پیا منگداں، آمین ہر بندہ آکھے۔ میرا اللہ جتنے مومن عزادار بے اولاد ہن، صدقہ سیݨ ارباب دی اجڑی جھولی دا، انہاں کوں اولاد نرینہ عطا فرما۔ جنہاں کوں ݙتے نی، بسم اللہ، جتنے مومن عزادار بیمار ہن، آصف حسین بیمار ہے، مظلوم کربلا دی بیماری دے صدقہ مالک اللہ اوکوں جلدی صحت کاملہ عطا فرما۔ بھائی سلیم عباس دی زندگی دراز فرما۔ اور جتنے مومن عزادار میݙے ذمے دعائیں لین، میݙا اللہ توں بہتر ڄاݨدے، دعائیں منظور تے مقبول فرما۔ حق نواز کوئی ایکسیڈنٹ ہوئے، امام زین العابدین دی بیماری دا صدقہ، مولوی نظر دے داماد ہن، مالک اللہ اوکوں جلدی صحت کاملہ عطا فرما۔ لکھاں تے پہلی تے آخری دعا ہے، ساݙے 12ویں امام دے جلد ظہور فرما۔ دعائیں دی قبولیت واسطے صلوات سارے صاحبان بآواز بلند پڑھو۔ اجازت ہے نا، ذکر پاک شروع کریے۔ بسم اللہ۔ ایک ایسی صلوات پڑھو تیرے تے جنت واجب ہو جاوے۔ اللہم صل علی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن دی ابتدا تے صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ حسین دی ذات، اکھاں بند کر کے صلوات۔ صل علی۔ زینت المسجد، منبر، فتح العہد، بدر والحنین وبیر العلم حسن والحسین، بآواز بلند صلوات۔ الصلاة والسلام على حسين الغريب المظلوم المقتول بأرض كربلاء۔ وطن آلیا، میں پڑھ چھوڑے تے سݨ چھوڑے، جد ذات غریب نہ غریب کیتے تاں اکبر دی جوانی، غریب کیتے تاں غازی دا زین توں لاڑا جیڑھا بندہ ہائے نہیں کر سڳا، غریب کیتے تاں بھیݨ دی چادر۔ حسین دا ذاکرہ میݙا گھر دعا پیا ݙیندا، جیڑھا نیک مقصد گھن کے حسین دی ماں پورا کر چھوڑی۔ ایں رووݨ دا پتہ تینوں قبر اچ لڳسی، جیں ویلے حسین دے ݙکھے پاسے آلی ماں زہرا اجر عطا کریسی۔ جݙاں تینوں قبر اچ لہیسن، فرشتے پچھسن، من ربک؟ سڄے پاسوں آواز آسی، کجھ نہ آکھو، چٹا جیہاں میݙیاں دھیاں دیاں چادراں کوں روندا ریہے۔ آواز آسی، کجھ نہ آکھو، ایں کوئی میݙی دھی دا ناز لٹیندا ݙٹھے۔ آواز آسی، کجھ نہ آکھو، ایں کوئی معصومہ دے در لہندے ݙٹھے۔ مقتول بأرض کربلا الذی جسمہ عریان و رأسہ مقطوعا وغسله دفان رمال کربلا۔ علوی قال عند وقت وداع من الخيام یا بی بی زینب، یا ام کلثوم، یا سیݨ رقیہ، فضہ جاری علیکن منی سلام۔ آہدا ٻیا خط لکھیا ہئی قم دی شہزادی اتے قیدی پیو دے ناویں۔ بی بی آہدی دھیاں سکدیاں نے ملاقات کیتے وو، پتراں دے ڈھیر سلام۔ رووݨے دا سر چا وی میݙے پاسے رہ ڳیا۔ بی بی آہدی ہے، اساں سݨیا ہے تنگ کوٹھی ہے، ہائے کوٹھی ہے، نیا کر سڳدا آرام اے۔ کݙاں ول آسیں یا قید دے وچ لنگھ ویسی عمر تمام۔ جی بابا، لکھ دفعہ بسم اللہ، نوکر بابا، لکھ دفعہ۔ وطن آلیو، کیڑھے ویلے دا بند پڑا ہے بھئی سلیم عباس، عید دا ݙینہہ ہے، قاسم بازار ڳئے، لوکاں دے فاخر لباس ݙٹھے نے۔ ہک ٻچہ طعنہ مار کے آہدے، قاسم، توں ہک قیدی دا پتر ہیں۔ وطن آلیو، جلدی نال گھر اچ آئے، اپݨے کمرے چ آ ٻیٹھے۔ بھائی یار، زمین تے لکیراں مارݨ شروع کیتے نے۔ بھیݨاں دی نگاہ پئی اے ماء دے کول، آہدن، اماں، عید دا ݙینہہ اے، ساݙا بھرا کیوں روندے؟ ماء پتر دے کول آئی اے، چاچا پتر دا منہ چم کے آہدی اے، میݙا لال، عید دا ݙینہہ اے، روندا کیوں ہے؟ ماء دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، اماں، میکوں سچ ݙسا، میݙا بابا کتھ وسدے؟ بی بی آہدی اے، جے سچ پچھدیں تاں 14 سال ہو ڳئن، بابا بغداد اچ قید ہئی۔ قدماں تے ہتھ لا کے آہدے، اماں، جے اجازت ݙیویں، میں بابے کوں ملݨ ویندا۔ بھائی جان، اللہ گواہ ہے، ادھ رات دا ویلا ہویا یا ماء مونڈھا ہلا کے آہدی اے، قاسم، بابے کوں ملݨ نہیں ویندا۔ بھائی نوید عباس قاسم نے وطن آلیو چند قدم چائن، ملنگ حیاتی ہووے یا او سیݨ دی اکھ کھلی ہے، جیڑھی قم دے پہاڑیں اچ رل کے مر ڳئی ہے۔ ہر بی بی the مونڈھا ہلا کے آہدی ہے، جاڳو، قاسم ٹرا ویندے۔ بھائی جان، قم آلی شہزادی بھرا دا منہ چم کے آہدی ہے، ساݙے پیو کوں ڈھیر سلام ݙیویں، ساݙا ویرݨ رب دے ناں تے۔ رو کے آہدی ہے، پہلے ہتھ وی چمے۔ لکھ دفعہ، لکھ دفعہ، ایویں حق بݨدا ہے مظلوم دے حق اچ رووݨ دا۔ بسم اللہ، میں لکھ دفعہ آکھاں، ٻہوں پڑھ ڳیاں۔ ہک جملہ تمہید دا سݨو، اس دے بعد بھائی نوں منبر ݙیواں۔ جی بابا نوکر، لکھ دفعہ آکھاں، قم آلی شہزادی بھرا دا منہ چم کے آہدی اے، ساݙے پیو کوں ڈھیر سلام ݙے، ساݙا ویرݨ رب دے ناں تے۔ رو کے آہدی اے، پہلے ہتھ وی چمے، ہتھ کڑیاں والے، پچھے ہتھ لاوے قدماں تے۔ رو رو کے آہدی کھڑی، آکھے دھیاں بوسے ہائے ݙیندیاں ہانی۔ تہاݙا بھلا ہووے، ایویں حق بݨدے مظلوم دے ذکر اچ رووݨ دا۔ وطن آلیو، ݙو ایسے جوان ہن جنہاں کوں وطن اچ نہیں، پردیس اچ ݙاڑھیاں لتھیاں ہن۔ پچھو ملتان بلوچ کیڑھے ݙو جوان ہن؟ بھائی جان، ہک حسین دا سوہݨا پتر علی اکبر۔ بھئی سلیم عباس لتھی پردیس اچ، ہر کہیں ݙٹھی مگر بھیݨ نہ ݙٹھی۔ تہاݙا بھلا ہووے۔ جیندا ذکر میں شروع کیتا ہے، تہاݙے ساݙے ستویں امام موسیٰ کاظم دا پتر ہے۔ رضاع دا چھوٹا ویر ہے، ناں قاسم ہے، ݙاڑھی لہہ پئی، مگر بھیݨاں رڄ کے نہ ݙٹھی۔ بھئی نوید عباس سبیل تے نوکری لڳی، آندیاں ویندیاں کوں پاݨی پلاوے آ، ݙیکھ کے آکھیا، تساں رڄ رڄ پیو، میݙے وہندے دریا تے تسے مارے ڳئے ہن۔ سویر the time ہے، ابو بصیر دی بیوی کول آ کھڑی ہے، ݙیکھ کے آہدی، ابو بصیر، دھی عاصمہ جوان ہے، کوئی اچھا جیہاں رشتہ ای شہر تے تلاش کر، شادی کر چھوڑ۔ ابو بصیر ہولے ہولے ݙیکھ کے آہدا، عاصمہ دی ماں، ݙاڑھی ایں غریب دی وی لہہ پئی ہے۔ کیندی؟ قاسم دی۔ سیدزادہ آہدی، کینجھے ڳالھاں پیا کریندا، جیندے حسب و نسب دا نہیں پتہ، دادو ملنگ، جیندے گھر دا نہیں پتہ۔ بابا خضر شاہ جی، آ جھڑک ݙیکھ کے آہدے، ہݨ آکھئی ول نہ آکھیں۔ کے کھڑی آہدے، میں حسب خاندان دا نہیں پتہ، یقین کر، جیں ویلے ساݙے ویڑھے ٹردے نا، میکوں ستواں امام موسیٰ کاظم نظر آندے۔ تہاݙا بل بسم اللہ کراں۔ رلا ہویا سید تے ذات لکائی ودے۔ بسم اللہ کراں، میں لکھ دفعہ ہر عزادار دا نوکر جی بابا لکھ دفعہ کھاں۔ شادی آلے ݙینہہ ٻہوں جلدی پیا کرینداں۔ شادی آلے ݙینہہ ترائے عورتاں ٹرن، قاسم کوں ونڄ کے ہار پاؤں۔ ہک ضعیف عورت اڳاں ودی، میں ہار پاواں، چہرے تے نگاہ پئی اے، ݙیکھے تاں ہک ہک اکھ اے تے ترائے ترائے سیݨ ہن۔ چاچا سہرا اتھے سٹیس، ٻال قدم چا کے عاصمہ دے کول آئی اے، ݙیکھ کے آہدی، عاصمہ، عجیب شہنشاہ سردار پیا ملدے۔ آہدی، خوشیاں جو لوک خوش ہوندن، او غریب روندا کھڑوتا ہے۔ عاصمہ دی آواز آندی ہے، جیویں آئی ہے نا، ایویں لڳی ونڄ، اوکوں آکھ رو نہیں، میں پیو ماء دی منت کریندی ہاں، ہووے شیعہ تے ہائے نہ کرے، ہو ہی نہیں سڳدا۔ رو نہیں، میں پیو ماء دی منت کریندی ہاں، شادی دی تاریخ ودھویندی ہاں، رو نہیں، کتھائیں بھیݨ ہی نہیں تاں سݙوا چا۔ کتھائیں بھرا ولدا نہیں سݙا، کتھائیں بابا ولدا ہی تاں اوکوں سݙا۔ سیدہ دے اوکوں ونڄ آکھ، تیݙا احسان، توں جو آہدی بھیݨیں منگا، میݙی کوئی ہک بھیݨ ہے؟ بھئی نوید عباس، سیدہ دے میں غریب دیاں 17 بھیݨیں ہن، کیکوں سݙاں، کیکوں نہ سݙاں۔ سیدہ دے ساݙے پردہ دار گھر توں او تئیں ٻاہر نہیں آندے، جے تک نانے دے دین تے اوکھی نہ بݨ ونڄے۔ تھوڑا بھلا ہوئے، بسم اللہ کراں، بسم اللہ۔ بھئی سلیم مولا تیری زندگی کرے۔ بس بھئی شادی ہو ڳئی، ہر نماز دے بعد ہک دعا منگیا، پالنے والا میکوں ہک دھی عطا کر۔ دھیاں آلے پیو ٻیٹھے ہو، بھیݨیں آلے بھرا، پتراں کول شریفاں نوں دھیاں زیادیاں پیاریاں ہوندیاں ہن۔ پتر جائیداد دے وارث ہوندن، دھی میت دی وارث ہوندی ہے۔ ایویں نا بابا سئیں، اللہ نے دھی عطا کیتی، بھیݨ دے ناں نال منسوب کر کے اوندا ناں فاطمہ رکھیس۔ بابے دے سینے تے سمدی ہئی، 4 سالاں دی سیدزادی بابے دے نال نماز پڑھدی ہئی۔ میکوں ممبر دی قسم ہے، جے تک بابا سبیل توں نہ ولیا نا، 4 سالاں دی سیدزادی مٹی تے ستی پئی رہندی ہئی۔ ہک ݙینہہ سید دیر نال ولے، سݙیس، عاصمہ۔ جی میرا سردار۔ میݙی دھی ستی ہے؟ آہدی، نہیں، جے توݨی بابا نہ ہوسی، میں بابے دے بغیر نہ سمساں۔ دھی کوں سݙے، فاطمہ۔ ہولے ہولے آہدی، جی او میݙا امیر بابا۔ سید آہدے، میں پلنگ تے سمداں، بازو کردا لمبا، توں سر رکھ میݙے بازو تے، اڄ تیکوں ہک بادشاہ دا قصہ سݨاواں۔ جیڑھے قدردان ٻیٹھے ہو، دھی دا سر چم کے آہدے، فاطمہ، مدینے دا ہک بادشاہ ہا، ناں جیندا حسین ہا۔ اللہ تیری ہائے قبول کرے۔ ترائے اوندیاں دھیاں ہن، چھوٹی دا ناں سکینہ ہا۔ پیو دھی دا بھائی جان وݙا پیار ہا، او غریب مدینے توں سوہݨا ولدا ہا، مسلماناں اوندے کول وطن چھڑا ݙتا ہے۔ 2 محرم نوں غریب کربلا پہنچے، چھیویں دی دیگر دا اوندیاں دھیاں دا پاݨی بند تھی ڳئے۔ اٹھ نو اوکھی گزری، 10 محرم دی دیگر ویلے ست قدماں تے دھی ݙیدھی رہی، چٹے ݙینہہ کوں دا بابا مریندا رہ ڳیا۔ قاتل دے اڳوں نکے نکے ہتھ ٻدھ کے آکھیا، نہ مار، میݙا ترے ݙینہاں دا تسا بابا ہے۔ مرحبا، مرحبا، بسم اللہ کراں۔ مک ڳئی تمہید تے ویݨ سݨو۔ محرم دا چن چڑھ پیا، دھی کوں سݙے، فاطمہ۔ جی بابا۔ اڄ توں بعد اے محلے دیاں ٻچیاں پئیاں کھیݙن، توں نہ کھیݙی کر۔ بابا خیر تے ہے؟ سیدہ دے جیڑھا چن چڑھے نا، اسے ساݙا ٻہوں وݙا نقصان ہویا ہے۔ بابا نہ کھیݙساں۔ سیدہ دا یکم محرم گزری، 2 محرم، بھائی جان 7 محرم نوں قاسم نے کھاوݨا پیوݨا چھوڑ ݙتا۔ محرم دی دیگر 4 سالاں دی سیدزادی دا ہتھ نپ کے نا اچے جئے ٹبے تے چاڑھا ہے، سیدہ فاطمہ در لہا۔ ٻچی جلدی نال در لہن، سیدی آواز آندی ہے، فاطمہ وال کھول۔ ٻچی جلدی نال وال کھولن، اور سر اچ مٹی ڈھوا تے شام والے پاسے منہ کر کے آکھ، سکینہ تیݙی سنت ادا کیتی کھڑی آں۔ رو کے آہدی ہے، بابا چار ڳلاں تہاݙیاں منیاں، ہک ڳل میݙی من، میں سکینہ دی کے لڳدی آں؟ سید آہدے نہ روا، او سردار ہن، اساں انہاں دے نوکر ہیں۔ رو کے آہدی ہے، بابا اڄ تریجھی رات ہے، میݙے سن دی ٻچی ہے، جیندے کن زخمی ہن، جیندے منہ تے تماچیاں دے داغ ہن۔ میکوں آہدی ہے، رڄ رڄ بابا ݙیکھ، یتیمی دے موسم آ ڳئے نی۔ بسم اللہ کراں بھائی نوید عباس، لکھ دفعہ آکھاں، اوکھا اٹھے غریب، دھی کوں نال لا کے سلیم عباس گھر آئے۔ سید آہدے، فاطمہ توں گھر ٻہہ، میں سبیل تے وینداں۔ اللہ گواہ اے، کمینے نوں پاݨی پلائس، اے کمینہ ݙیکھ کے آہدے، زینب دی کہیں دوا؟ سید کون ہے؟ آہدے زیادہ سیدہ، سیدہ نا، میں بازار اچ ڳئے انگور خرید کیتے نے، وچ زہر ملائی ہیس۔ وطن آلیو، ہک داݨہ چائس، منہ اچ پائس، خضر شاہ جی، وت مدینے دو منہ کر کے آہدے، ݙاݙا سجاد، میں سنت ادا پیا کرینداں۔ مرحبا۔ مل ڳئی ہے غریب نوں زہر، دیواراں دے سہارے گھندا وطن آلیو دروازے تے آئے، ہکل مار کے آہدے، فاطمہ۔ جی بابا۔ دروازہ کھول۔ بسم اللہ پڑھ کے دھی دروازہ کھولے، 5 یا 7 منٹ بابے دے قدماں دو ݙیہدی رہی ہے، ملنگ حیاتی ہووی۔ رو کے آہدی ہے، بابا اڄ چین نے، ناراض ہے۔ وت اچانک پیو دے چہرے آلے پاسے دید پئی ہے، بھائی سلیم عباس، تریجھی الٹی خون دی آئی ہے۔ نکے نکے ہتھ ٻدھ کے آہدی ہے، بابا اللہ دے ناں تے ݙسا کون مریندا رہ ڳئی ہے؟ سید آہدے، فاطمہ میں غریب کوں زہر مل ڳئی ہے۔ مرحبا، مرحبا۔ آخری جملہ تے دعا۔ ماں کن ڳئی ہے، نانکے گھر ونڄ ماں کوں سݙا۔ اللہ گواہ ہے وطن آلیو، دھی ماں دے کول آئی ہے، ایویں ہتھ ٻدھ کے آہدی، اماں میݙا بابا سݙیندے۔ آسمان دی آواز آندی ہے، لڳی ونڄ پیو کوں آکھ ناراض نہ ہوسی، ساݙا ٻہوں وݙا نقصان ہو ڳیا ہے۔ آواز آندے، میݙے گھر مکاݨی پئے آندن، میں ݙاڈھی مجبور ہاں۔ بھائی جان، دھی پیو دے کول آئی ہے، سید آہدے ماں نیوی آئی، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، بابا مجبور نہ کر، ساݙی لڳدی جو کجھ نہیں۔ اللہ دے ناں تے ݙسا، کتھائیں میݙیاں پھپھیاں رہندیاں ہوون، کتھائیں میݙے چاچے رہندے ہوون، ݙسا میں ہکلاں ماراں۔ مرحبا۔ دھی دے ہتھ نال وال کھولے نیس۔ آخری جملہ تے دعا، منبر سید دے حوالے۔ دھی دے ہتھ نال وال کھولے نیس۔ سید آہدے ہݨ لڳی ونڄ، اللہ کریسی آپ لڳی ہوسی۔ بھائی جان، دھی ماں دے کول آئی ہے، ایویں ہتھ ٻدھ کے آہدی، اماں تیݙیاں منتاں نہ کراں، اڄ میݙیاں پھپھیاں ہوون ہا، اڄ میݙا چاچا ہووے ہا، اڄ میݙی ݙاݙی ہووے ہا۔ آسمان والے قدم چا کے، نوکر بابا لکھ دفعہ آکھاں، آسمان والے قدم چا کے پیراں آلے پاسے آ ٻیٹھی ہے بھائی سلیم عباس، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، سردار ناراض ہوسو، تیݙی دھی ݙو دفعہ سݙݨ آئی ہے، میں نہیں آئی۔ آہدی ہے، تیݙی قسم ہے، مجبوری وݙی ہے۔ قاسم آہدے، میں توں کیڑھی وݙی مجبوری آئی ہے؟ ماتم کر کے آہدی ہے، ڄاݨدا سے، ساݙا ستواں امام آ، جیندا ناں موسیٰ کاظم آ، او غریب کوں زہر مل ڳئی ہے، اوندا جنازہ پل بغداد تے پیا ہے۔ بھائی جان، پہلے تے بستر تے ستا پیا، ول زمین دی زینت بݨائے۔ بغداد آلے پاسے منہ کر کے آہدے، ہائے میں غریب دا بابا، ہائے میں پردیسی دا بابا، ہائے میں مسافر دا بابا۔ تیݙے مذہب ادب وچ ماتم جاری ہے۔ عاصمہ بالِ قدم چا کے ٻاہر آئی ہے، رو کے آہدی ہے، بابا، جتنے رشتے دار ہن، انہاں کوں آکھ ٻاہر لڳے ونڄن۔ ابو بصیر دی آواز آندی، کوئی چاچے دا پتر ہئی، کوئی مامے دا پتر ہئی۔ رو کے آہدی ہے، بابا، میں کہیں دی کجھ نہ لڳدی ہاں۔ اڄ مینوں پتہ لڳے جو میں زہرا دی نونہہ۔ مرحبا، روح پرواز کر ڳئی ہے۔ ابو بصیر دی آواز آندی ہے، فاطمہ، توں رڄ کے رو، میں بازار وینداں، تیݙے بابے واسطے کفن گھن آنداں۔ تیݙے مذہب وچ ماتم جائز ہے۔ گھنٹے دے بعد ابو بصیر ولے، ملنگ حیاتی ہوئی ہے۔ ہکل مار کے آہدے، فاطمہ! جی نانا! دروازہ کھول، میں کفن گھن آیاں۔ رو کے آہدی ہے، نانا، انتظار کر، میݙے بابے دے وارث آئے ہوئے ہن۔ ابو بصیر آہدے، کیڑھے وارث؟ رو رو کے آہدی کھڑی ہے، جیڑھی ہتھ رکھ پاسے تے ہئی او ٹردی ہے، معلوم ہے زہرا ہے۔ رو رو کے آہدی کھڑی ہے، بھئی شام دی قیدݨ۔